अस्सलाम वालेकुम। रहमत सैयद लौलाक पे कामिल ईमान उम्मत सैयद लौलाक से खौफ आता है। इंसानियत का कत्ल हो रहा है और जो गवर्नमेंट है वही हमेशा जिम्मेदार है। गवर्नमेंट का काम है ये कि वो आम पब्लिक को और हर शख्स को वो तहफ़्फ़ुज़ फराहम करे। वो जाएंगे बारूदी एक तरफ, ये सब बारूदी हैं और हम दरूदी हैं, मगर कोई तहफ़्फ़ुज़ इसका न हुकूमत ने किया न सियासी लोगों ने किया। पाकिस्तान के बराबर में हिंदुस्तान इतना बड़ा मुल्क है, आप ताज्जुब करेंगे पूरे मुहर्रम के अंदर एक ढेला तक किसी ने नहीं। अस्सलाम वालेकुम नाज़रीन, इस वक्त हम एक्सचेंज प्लेस जर्सी सिटी न्यू जर्सी से आपकी खिदमत में हाजिर हैं। चंद ही लम्हों के बाद यहाँ से असीरान करबला की याद में सालाना मरकजी जुलूस शुरू होने वाला है। जुलूस की इब्तिदा नमाज ज़ोहर और मुख्तसर मजलिस के साथ होगी और ये जुलूस सिटी हॉल पर मजलिसो मातम के साथ ही एहतमाम पजीर होगा। एक्सचेंज प्लेस से सिटी हॉल तक का फासला करीबन 1 मील है। हस्बे साबिक की तरह इस दौरानिया में मुख्तलिफ मातमी अंजुमनें मातमदारी शर्फ हासिल करेंगी। अल्हम्दुलिल्लाह वलायत टीवी ही को ये सादत हासिल रही है कि अपने महदूद ज़राए को बरूए कार लाते हुए अय्याम वलादत व शहादत और कम्युनिटी की तमाम तर एक्टिविटीज़ को आप तक पहुँचाकर शुक्र से सरनगूं रहा है अल्हम्दुलिल्लाह। और इसका अजर हमारे उन तमाम अहले ईमान को जाता है जिनका तावन इस कार्य खैर में रूह की हैसियत रखता है। अल्हम्दुलिल्लाह, जज़ाकल्लाह। नाज़रीन अस्सलाम वालेकुम। मेरे फीलिंग जो इस वक्त है वो ये है कि पाकिस्तान में ये आज नया वाक़या नहीं हुआ, रोज़ाना ये मुसलसल पिछले कई बरसों से होता चला आया है। सोचना ये है कि इस वक्त जो हालात रावलपिंडी में शुरू हुए वो किन वजूहात पर हुए और किन की ज़िम्मेदारी है। वाकई इसकी ज़िम्मेदारी मैं एडमिनिस्ट्रेशन पे डालता हूँ और स्टेट इस बात को अमन व अमान के लिए बरसों से फ़ेल हो चुकी है, चाहे वो किसी की हुकूमत हो। और इस वक्त जबकि उन्होंने इस बात की निशानदही भी की कि हम आप की तहफ़्फ़ुज़ करेंगे, मगर कोई तहफ़्फ़ुज़ इसका न हुकूमत ने किया न सियासी लोगों ने किया। जहाँ तक सवाल है शिया सुन्नी के आपस में फसादात का, ये शिया सुन्नी फसाद नहीं है, ये तालिबान का ज़ोर है। और तालिबान चाहे वो शिया के अंदर भेज के गड़बड़ करा दें, अहले सुन्नत में भेज के गड़बड़ करा दें, दोनों तरफ से बराबर की गड़बड़ हो रही है। इस वक्त हमारा पैगाम कम से कम ये है कि इस मुल्क से जहाँ पर हम खड़े हुए हैं, हम ये देखें कि हम किस तरीके से अपने मिल्लत जाफिया की मदद कर सकते हैं। और उसका एक ही तरीका है कि हम अपने यहाँ पर स्टेट डिपार्टमेंट को, सेनेटर्स को, कांग्रेसमैन को जाकर अपनी अर्ज़दाश्त पेश करें और उनसे ये मुतालबा करें कि हमारे अंदरूनी मामलात में जो मदाखलत गैर मुल्की हुकूमतों की हो रही हैं उसको रोका जाए। अहले तशी उलमा से और अहले सुन्नत उलमा से मैंने कल रात टीवी पे उन दोनों का प्रोग्राम सुने और उससे बड़ी खुशी हुई कि आपस में इत्तेहाद का रास्ता इस्तवार हो रहा है। इस वक्त किसी आग में तेल छिड़कने के बजाय उस पर पानी डालना चाहिए और हमें ये देखना है कि किस तरीके से हम आगे अपने मुल्क की सलामती के लिए एक साथ आगे बढ़ें। पाकिस्तान में बनाने में दोनों फ़िरक़ों का हाथ है और इसमें किसी को गुंजाइश नहीं है चूँ चरा करने की। हमें पाकिस्तान की सालमियत के लिए इत्तेहाद के साथ और बैरूनी दबाव को नज़रअंदाज करते हुए आपस में कंप्रोमाइज़ करना पड़ेगा। कल उलमाए पाकिस्तान ने बड़ी अच्छी बात कही कि हमें अपना फ़िक्र नहीं चेंज करना, हमें ये देखना है कि इत्तेहाद किस तरह से होता है। फ़िक़ही मसाइल जो हैं वो आपके अपने हैं, इत्तेहाद अपनी जगह है। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह कहने वाला काफ़िर नहीं हो सकता। और अगर ये डंके की चोट पे वहाँ पर नारा लग रहा है कि शिया काफ़िर हैं, तो अगर शिया काफ़िर हैं तो सऊदी अरेबिया में हम जब हज करने जाते हैं तो हमें वीज़ा क्यों देते हैं? ये ऐसी बात नहीं है, शिया काफिर नहीं है, कोई भी कलमा पढ़ने वाला काफिर नहीं हो सकता। ये अपने नज़रियाती हैं तो उनको मिल बैठ के
हल करने चाहिए। इसमें देखें, इसमें सबसे प्रायोरिटी जो है वो उलमा की है। अगर उलमा एक साथ मिल के बैठेंगे तो मुल्क की सियासत जो है वो इफ़ेक्ट होगी। सियासी जमातों के नुमाइंदों को भी मिल के बैठना चाहिए, बल्कि मैं समझता हूँ इसमें गोल मेज़ कॉन्फ्रेंस होनी चाहिए जिसमें सियासी लोग भी हों, एडमिनिस्ट्रेशन के लोग भी हों, उलमा भी हों, और अगर बैरूनी ममालिक के नुमाइंदगान जो अहले तशय्युअ और अहले सुन्नत के जो यहाँ पर हम लोग काम कर रहे हैं, अगर वहाँ पर जाएँ तो यकीनन इसका कोई मकसद होगा और हम आपस में मिल के एक इत्तेहाद की बात कह सकते हैं। आखिर हम यहाँ पर भी तो रहते हैं, हमारे यहाँ पर कोई फसादात क्यों नहीं होते? इसलिए कि पढ़ा लिखा तबका है, हमने एजुकेशन यहाँ हासिल की है, हम एक दूसरे समझते हैं। थैंक यू। इन्ना लिल हुसैन हरारतन फिल कुलूब ला तबरदु अबदा। पुरसदाराने हरारत ज़िक्र हुसैन शिद्दत से बरकरार रही। कोई भी कहानी, कोई ट्रेजेडी, कोई वाक़या, कोई सादगी चंद सालों के बाद भूल जाता है। शहीद करबला का गम भूला ही नहीं बल्कि हर साल ताज़ा दम। शाम के हर मोड़ पे ज़ैनब ने कहा, शाम के हर मोड़ पे ज़ैनब ने कहा, नबी ज़ादी मेरा पर्दा बचा लो लोगों, मैं नबी ज़ादी मेरा पर्दा बचा लो लोगों, मातम करो बीबी की दुआ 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 लो लोगों, मातम करो बीबी लो लोगो। बिन्ते ततहीर कुजा शाम का बाजार कुजा, बिन्ते ततहीर कुजा शाम का बाजार कुजा, सर पे चादर भी नहीं नजर झुकाओ लोगो, सर पे चादर भी नहीं नजर झुकाओ, मातम करो बीबी की दुआ लो मातम बीबी की दुआ लो लोगो, मातम करो बीबी की दुआ लो लोगो, मातम करो बीबी की दुआ लो लोगो। शाम के हर मोड़ पे ज़ैनब ने कहा, शाम के हर मोड़ पे ज़ैनब ने कहा, नबी ज़ादी मेरा पर्दा बचा लो लोगो, मैं नबी ज़ादी मेरा पर्दा बचा लो लोगो, मातम करो बीबी की दुआ लो लोगो, आओ मातम करो बीबी की दुआ लो
کرو بیوی کی دعا لو لوگو. آج تک گونج رہی ہے یہ صدا مقتل میں. آج تک گونج رہی ہے یہ صدا مقتل میں. سے میری سکینہ کو چھڑا لو لوگو. قید سے میری سکینہ کو چھڑا لو لوگو. نہیں رکے گا.
दिलों की आस है, रूठे दिलों की आस है, रूठे दिलों की आस है, रूठे दिलों की आस है, जिसने सहेला कौन से दम ऊंचा रहे अपना लम, ऊंचा रहे अपना मुझे जिंदा से छुड़ाने चले आओ, बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आओ, चले आओ। रुकता है बेटी के सराहने चले आओ, छुड़ाने चले आओ, चले आओ। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। लिपटी हुई रहती है रसन मेरे गले से, उठ जाता है दम और मेरा जीते रहे, जीते रहे।
میرا بھائی کہاں اتارا، میرا بھائی کہاں اتارا، بی بی یہ پوچھتی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، راہوار رو رہا تھا، بولو جی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، دیکھی جو زین خالی اور مرتجز کو زخمی، دیکھی جو زین خالی اور مرتجز کو زخمی، بالوں سے منہ چھپائے، بالوں سے منہ چھپائے، ہر بیوی پیٹتی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، رو رہی تھی، رو رہا تھا، رو رہی تھی، میرا بھائی کہاں اتارا، میرا بھائی کہاں اتارا، بی بی یہ پوچھتی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، راہوار رو رہا تھا، زینب بھی رو رہی تھی، حضرت کی زیارت خوبیوں سے ملنے کے بہانے چلے آؤ، چھڑانے چلے آئے، چلے آؤ، بابا مجھے زندہ سے چھڑانے چلے آئے، چلے آؤ، بابا مجھے زندہ سے چھڑانے چلے آئے، چلے آؤ، اس طرح ستاتے ہیں مجھے ظلم کے بانی، کچھ حال سنو مجھ سے میرا میری زبانی، کچھ حال مجھے اپنا سنا دے، چلے آؤ، چھڑانے چلے آئے، چلے آؤ، بابا مجھے زندہ سے چھڑانے چلے آئے، چلے آؤ، بابا مجھے زندہ سے چھڑانے چلے آئے، چلے آؤ، اے شام غریباں سے اذیت میں سکینہ، دکھتے ہیں میرے کان، دوا کون کرے گا، مرہم میرے کانوں پہ لگانے چلے آؤ، چھڑانے چلے آئے، چلے آؤ، بابا مجھے زندہ سے چھڑانے چلے آئے، چلے آؤ، بابا مجھے زندہ سے چھڑانے چلے آئے، چلے آؤ، معصوم سکینہ پہ کرم کیجیے
जी को मिलाने चले आओ, छुड़ाने चले मुझे जिंदा से छुड़ाने चले मुझे जिंदा से जो प्यासा चाहे अबरार चला, भेड़िया पहने हुए बीमार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, सहता हुआ कौन का सरदार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, अब्बास के शानों को वफादारी ने चुमा, अब्बास के शानों को वफादारी ने बन के साक़ाए सकीना जो अलमदार चला, बन के साक़ाए सकीना जो अलमदार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, शर्म आई न तुझे अपनी रवानी पे फुरात, शर्म आई न तुझे अपनी रवानी पे फुरात, तेरे साहिल से जो प्यासा शाहे अबरार चला, तेरे साहिल से जो प्यासा शाहे अबरार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, ज़्यादाए दर्द में जे शान से सजाद चले, ज़्यादाए दर्द में जे शान से सजाद चले, राहे पुरखार में कोई यूं बीमार चला, राहे पुरखार में यूं भी कोई बीमार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, राकिबे दोष पयां पर के गले पर माज़ी, राकिबे दोष पयां पर के गले पर माज़ी, अश्क खून रोता हुआ खान चर खूंखार चला, अश्क खून रोता हुआ खंजर खूंखार चला, भेड़िया पहने हुए आबिद बीमार चला, भेड़िया पहने हुए चले मुझे जिंदा से छुड़ाने चले मुझे जिंदा से छुड़ाने चले जब से अली की नहीं मजलूम की सूरत, हो जाए सकीना को भी हजरत की ज़ियारत, खुफियों से मिलने के बहाने चले आओ, छुड़ाने चले
से छुड़ाने चले आए, चले आए। इस तरह सताते हैं मुझे जुल्म के बानी, कुछ हाल सुनो मुझसे मेरा मेरी ज़बानी, कुछ हाल मुझे अपना सुना दे चले आओ, छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। ऐ शाम गरीबा से अज़ियत में सकीना, दुखते हैं मेरे कान दवा कौन करेगा, मरहम मेरे कानों पे लगाने चले आओ, छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। मासूम सकीना पे करम कीजिए बाबा, पानी नहीं मांगूंगी कसम लीजिए बाबा, अम्मू से भतीजी को मिलाने चले आओ, छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए, चले आए। बाबा मुझे जिंदा से छुड़ाने चले आए। और हाफिज़ साहब इनसे गुफ्तगू करते हैं इस जुलूस से मुहर्रम के सिलसिले में कि वो अवामुन्नास को ख़ास तौर पे और ख़ास तौर पे हमारे सुन्नी ब्रदर्स को इस मौके पे क्या कहना चाहते हैं। इंतहाई अफसोस का मकाम है और जिस कदर अफसोस किया जाए वो कम है। वो खुदादाद मुल्क जो ला इलाहा इल्लल्लाह के ऊपर जिसकी बुनियाद रखी गई और जिसको मुसलमानों के तहफ़्फ़ुज़, ईमान और अक़ीदे का तहफ़्फ़ुज़, उनकी इबादत के तहफ़्फ़ुज़ के लिए हासिल किया गया, उस मुल्क में इस सूरत से जो है वो एक फ़िरक़े का कत्ल किया जाए, इमाम बारगाहों को आग लगाया जाए। वो फ़र्ज़ंद रसूल जिसने दीन और इंसानियत को बचाया और अपना सब कुछ लुटा दिया गया, उसके घरों को जो है और उसके चाहने वाले को घरों को इस सूरत से आग लगाई जाए, उनको कत्ल किया जाए, हमारी शर्म की बात है। पाकिस्तान के बराबर में हिंदुस्तान इतना बड़ा मुल्क है, आप ताज्जुब करेंगे पूरे मुहर्रम के अंदर एक ढेला तक किसी ने नहीं फेंका। मुल्क है, गैर मुस्लिम मुल्क है और हर जगह कोई जगह ऐसी नहीं जहाँ अमन व अमान के साथ उनके जुलूस ख़त्म न हुए हों और हर तरीके से किसी तरह का कोई तशद्दुद नहीं। और हुकूमत के लिए यानी जो मुझे इतलात मिली है, मुहर्रम से 5 दिन पहले कुछ यजीद के नुमाइंदों ने शरारत की थी, हुकूमत ने वो सख्त एक्शन लिया। 280 से ज़्यादा यजीद के नुमाइंदों को जो है 6 महीने के लिए जेल में डाल दिया है और अपने आप अमन व अमान कायम हो गया है। तो हमारे लिए ताज्जुब का मकाम है, ये तो हुकूमत की ज़िम्मेदारी है कि वो अपने अवाम को और हमारी इबादत को जो है वो तहफ़्फ़ुज़ करे। आखिर ये कब तक लाशें उठेंगी और कब तक हम लोग जो है वो सब्र करेंगे। हुकूमत के लिए लम्हा फ़िक्रिया है, वो अमन व अमान को कायम करे। उसी के साथ साथ हमारे उलमा की ज़िम्मेदारी है कि वो आवाम को सही कुरान और सुन्नत की तालीम दें। इस्लाम तशद्दुद का दीन नहीं, अमन व अमान का दीन है। मस्जिदों से जिस सूरत से खुतबे दे करके और लोगों को नारे लगाए गए और कत्ल पे आमादा किया गया, ये मुसलमानों के लिए शर्म की बात है। पूरी दुनिया में बदनामी हुई है। हम तो 1400 साल की हमारी तारीख़ है, हमने जानों का नजराना दिया है, माल की कुर्बानी दी है और हमेशा देते रहेंगे। कभी तशद्दुद को हवा नहीं दी और कभी जो है वो कानून को हाथ में नहीं लिया। मेरी गुजारिश है उलमाए किराम से भी, अवाम से अमन व अमान को कायम करने की, जो खुसूसत मेरे हम अक़ीदा हैं उनसे ये कि उसवा अहले बैत के ऊपर अमल करें।
اہل بیت نے قربانیاں دی ہیں اور انشاءاللہ ہم قربانی دیتے رہیں گے، مگر حکومت کی ذمہ داری یہ ہے کہ وہ اپنے عوام کو تحفظ دے اور جو دہشت گرد ہیں ان کو کیفر جلدار تک پہنچائے۔ عدلیہ جس کو آزادی کا نعرہ دیتے ہیں، جو واقعاً آزاد نہیں ہے، اگر آزاد ہوتی تو آج یہ دہشت گرد دندناتے نہ پھرتے۔ تعجب ہے کہ اس 10 سال کے عرصے میں کسی بھی دہشت گرد کو قرار واقعی سزا نہیں ملی، اور وہی افراد جو ہیں جیل سے سفارشیں کر کے چھوٹ جاتے ہیں اور پھر وہی تشدد پہ آمادہ ہوتے ہیں۔ تو خدا کے لیے پاکستان کو بچائیے، عوام میں میل و محبت کو قائم کیجیے، جو ہمارے سیاسی لیڈران ہیں وہ بھی میدان میں آئے، علماء بھی آئے، اور جو سلو پسند افراد ہیں وہ بھی وہ اقدامات کریں جس سے امن اور بھائی چارہ جو ہے وہ قائم ہو۔ تشدد کے ذریعے سے کوئی چیز حاصل نہیں ہوتی۔ اہل بیت کا راستہ صراط مستقیم ہے، محبت سے جیو اور جینے دو۔ السلام علیکم۔ लोगों को पता लग रहा है, ऐसी बात नहीं। कल रात को हाजी हनीफ तैयब साहब आए हुए थे, उन्होंने बड़ी अच्छी स्पीच की, और 2-3 बरेलवी हजरात जो अहले सुन्नत जमात के मौलवी मौलाना साहब आए हुए तो बहुत अच्छी तकरीर की। वो खुद उनसे वो हुए हैं, वो खुद उनसे फ्रंट पर आए हुए हैं कि भाई ये कर क्या रहे हैं। उनकी मस्जिदों पे ये कब्ज़ा कर लेते हैं, अच्छा फिर उनके मस्जिदों पे कब्ज़ा करने के बाद उनके भी लोगों को ये टारगेट किलिंग कर रहे हैं। अच्छा इनसे तो वहाँ कोई भी महफूज नहीं है ना। ईसाई बरादरी को ये वो मार रहे हैं, हिंदू बरादरी को सिंध के अंदर ये मार रहे हैं, उनको शिया टारगेट किलिंग वो कर रहे हैं, बरेलवी हजरात को वो ही कर रहे हैं। तो मकसद ये तो कौन सा इस्लाम है, क्या है, ये इन्हीं के पास है। इनका हमें इनका कोई पता नहीं, इनके पास कौन सा इस्लाम, किस एजेंडे पे ये काम कर रहे हैं। तो इन्होंने इस्लाम को इस तरह से बदनाम कर रहे हैं ये लोग। बेसिकली इनका इस्लाम से कोई दूर दूर से ताल्लुक़ नहीं है। और मैं लोगों को ये कहता हूँ कि आजकल मजमे की ज़रूरत नहीं है कि आपने आप आजकल इतनी आप एक तकरीर यहाँ करें और उसको यूट्यूब पे डाल दें, आप लोगों को अवेयरनेस डाल सकते हैं। इसके अंदर बहुत से काम कर सकते हैं। आजकल बड़े बड़े मजमे की अब ज़रूरत नहीं रही है। आप एक प्रोग्राम करें तो यूट्यूब में डाल दें। तो आजकल इंटरनेट
اور یہ فیس بک اور سوشل میڈیا اتنا وہ ہو چکا ہے، ان پہ آپ کام کریں، ان کے خلاف آپ کریں یہ اس کو نہ آزمایا جائے. میں نے میرے والد صاحب سن 2004 میں سیالکوٹ میں ایک بم دھماکے سے شہید ہوئے تھے، اور اب یہ 2004 سے لے کے میرا ایک چچا اس میں شہید ہوا ہے، میرا ایک کزن شہید ہوا ہے، اور 2004 سے لے کے آج تک یہ سلسلہ کسی بھی صورت میں کم نہیں ہوا بلکہ بڑھتا ہی گیا ہے. تو میری درخواست ہے گورنمنٹ آف پاکستان سے اور پاکستان کی پبلک سے کہ یہ گورنمنٹ کو پریشرائز کریں کہ یہ جو بھی کر رہا ہے گروپ اس کو جو انتظامیہ ہے نا جہاں بھی ہے جس شہر میں بھی انتظامیہ ہے وہ اتنی پاورفل نہیں ہے. ہماری جو پولیس ہے ہماری جو دوسری ایجنسیاں ہیں وہ فلی اکوپڈ نہیں ہیں. یہ جو معاملہ تب ہو رہے ہیں جو دہشت گردی کے حملے ہو رہے ہیں ہماری کوئی بھی انتظامیہ پولیس ہو یا کوئی سیکورٹی فورس ہے تو وہ فلی اکوپڈ نہیں ہے. اس کو یہ گورنمنٹ آف پاکستان کو یا پنجاب حکومت کو یا سندھ حکومت کو جہاں بھی یہ حادثے ہو رہے ہیں ان کو یہ چاہیے کہ وہ ان کو ویل اکوپڈ کرے تاکہ وہ ایسے حادثات کا جو روک تھام کر سکیں. اور یہ ان کے پاس ماڈرن قسم کے ویپنز ہونے چاہیے، ماڈرن قسم کی ٹیکنالوجی ہونی چاہیے، اور وہ کیمرے لے کے آئیں ساتھ، اور کیمرے ٹیمپریری ان جگہوں پہ وہ لگائیں جہاں پہ ایسے حادثات. یہ شیعہ سنی کی اس میں بات ہے ضرور ہے، مگر انسانیت کا قتل ہو رہا ہے اور جو گورنمنٹ ہے وہی ہمیشہ ذمہ دار ہے. گورنمنٹ کا کام ہے یہ کہ وہ عام پبلک کو اور ہر شخص کو وہ تحفظ فراہم کرے. یہ گورنمنٹ کی ڈیوٹی ہے، خواہ وہ پنجاب گورنمنٹ ہے یا فیڈرل گورنمنٹ ہے یا سندھ گورنمنٹ ہے یا سرحد گورنمنٹ ہے یا بلوچستان گورنمنٹ ہے. جس جگہ پہ بھی یہ ہے یہ ان کی ڈیوٹی ہے کہ جو پبلک کو تحفظ فراہم کریں. اس میں اگر گورنمنٹ جو ہے وہ تحفظ فراہم کرنے میں ناکام رہتی ہے تو اس کا مطلب گورنمنٹ ناکام ہے. جو آفیشیل ہے وہ ناکام ہے، ان کو چینج کیا جائے یا ان کی ٹریننگ. اب ایک ایسے موڑ پہ ہم کھڑے ہو گئے ہیں آ کے جہاں پہ ہمیں اپنی حفاظت آپ کرنا ہے. اس کا مطلب یہ نہیں کہ ہم ہتھیار اٹھا لیں یا ہم جنگ کے لیے تیار ہو جائیں، نہیں. مگر ہر شہری کو اگر گورنمنٹ تحفظ فراہم نہیں کرتی تو یہ ہمارا حق ہے کہ ہم اپنی تحفظ پھر آپ کریں جیسے بھی ہوگی. ہمیں اپنے آپ کا تحفظ کرنا ہے جس انداز سے. خطرناک چیز ہے، ایسا ہونا نہیں چاہیے. یہ مذہب کہ کوئی بھی مذہب اس کو الاؤ نہیں کرتا ہے اور اس کو ایسا نہیں ہونا چاہیے. ان کو چاہیے کہ جو مذہب اور دین کو فالو کریں اور آپس میں ایک دوسرے سے لڑائی جھگڑا نہ کریں. اور مسجدوں کو امام بارگاہوں کو جلانا ایک جرم ہے اور ایک گناہ ہے. اس کی سزا ان کو اللہ دے گا، لیکن اس کی ساتھ یہ بھی ہے کہ ہم لوگوں کو خود ہوشیار رہنا چاہیے اور مقابلے کے لیے تیار رہنا چاہیے. گورنمنٹ کے اس پہ انوالو ہوں، کارکردگیوں میں شامل ہوں، اور جو ریگولر پالیٹکس ہے آج کل کی دنیا اس میں انوالو ہوں، اور لڑائی جھگڑے والے عنصر ہیں ان کو ختم کیا جائے، کم کیا جائے، ان کو روکا جائے. آپس میں لڑائی جھگڑا دنگا فساد نہیں کرنا چاہیے، لیکن ٹٹ فار ٹیٹ بھی کبھی کبھی ضروری ہوتا ہے. اس لیے ان کو بتانا چاہیے کہ بھائی ہم بھی شیر دل ہیں، علی کے ماننے والے ہیں. اگر تم زیادہ پریشان کرو گے تو ہم بھی تم کو پیادہ ہر کوئی آیا ہے کربلا دے پاک رئیس دی پاک لاش تے ہر کوئی تو سلام کر کے تر گیا ہے. جنہیں سکینہ پیو دے قریب آئیاں دیے بابا ہر ماں پتر کو ملی ہے، ہر بین برا کو ملی ہے. میں دے دی نہیں ہوں میرا ویر اثر نظر نہیں آیا. سیدہ دے سکینہ دے برا تو ملتی ہیں تا میرے سجے پاسو اللہ آجر دے شامیاں گوڑے بجائے میں تیرے برا کچھا دیئے لکا گدہ پھرو دے سجے پاسے آئی ہیں شیوئی میں بدے اتا تے مصروف اتا تے برا دی چھوٹی جلاس تائی ہے. چھوٹی جلاس تا کے پیو جلاس دا تواف دی کریں دیئے رو رو کیا دیئے بابا اے ویندن شام تے لگے ونجن میں نہ ہوئی. سکینہ تم کیا کرے سے آدھی ہے بابا تیری لاش بغیر غسل کفن دے دھوکتے پئی ہے. جیلے ہر کوئی جرمے سی میں چرائے تے ونجوار کرزا لوگا دا وفل گزر سی. میں آکسا لوگا میرے پیو دی لاش بغیر غسل کفن دے پئی ہے. بابا میں پین کے تیری لاش دفنے سا قبلہ جڑلے سوار ہوئے نوکا ملائے سجاد پردہ دارہ کو آگ سوار ہوئے جڑلے سوار ہوئے نسین رباب دی آواز ہے سجاد میں اجڑ گئی ہوں. میں پہلی منزل تے ٹر دی پئی ہوں میری سکینہ رہ گئی ہے.
جڑے نے سکینہ دا نام آیا سید نے سر ماری سیدہ دا شمر میں بہن کو گنن پیا ویندا میری بہن کافرج کوئی نہیں آدھا تیرے واسطے کوئی حکم نہیں میں آپ بھی ویندا کیوں جان جو شمر تریا ہے دے ہاتھ کوئی چیز ہے میں چکر ودا رہندا ہے سکینہ دی دید پئی ہے برا دی لاج تو رہ پئی ہے پیو دی لاج نہ لگ پئی ہے رو گیا دیے بابا ایو ظالمے جدامی دی دیگر کو میرے دور دائیا میں ہوا بغیرت جمع کو تماشے مارے آئے نا قبلہ پیو دی لاج نہ لگ گئی ہے لڑچنا شروع کیتا ہے جیرے قبلہ ہوئی حالت دیتی ہے توڑے سنگ دلا خالی والا آیا ہے پاک بھی علیہ سینہ دی سجاد شمر خالی والے آندہ ہے میری دی مر گئی ہے سید فرمایا شمر میری بین کو مارا ہے آدھا نہیں ہے تا دندہ لیکن گننا پا جناب سجاد تورن پیو دی لاش دیکھو ایرانا کری تھا ہے پیو دی لاش نال لگ کے رون دی پئی ہے سید صد ماری ہے سکینہ شام نہیں ویندی سر نہیں چاہے گا تا شارہ کرتی سجاد لگاوان پھوپیاں تھک پوسنی میں نہ ویندی کیوں سکینہ سارے دکھ پہ ویندے پہن تم کیوں نہیں ویندی آدھی امام ابن امام دیندہ تا پیا میرے بابے دی لاش بغیر گسل کفن دے پئی ہے تے سکینہ تو کیا کرے سے آدھی سجاد ویر جدا تسی سارے تو ویسو میں چراہے دیوان گھڑسا لوگا دا وفد گزر سی میں پن کے باب دی لاش دفریسا میں کفن پویسا جڑے لے بہنے گل کی تھی سیدہ دا جل نہ جل تیری اپنی مرضی حکوار میرے قریبا 4 سال دی بہن سجاد قریب آئی ہیں بعد وہ تو چاہ کے اپنے قد برابر کیتا ہے شیو بہن تا سر چمیں رو کے یہ گل کی دیئے تو جو بابے کول چک دیئے میں کوئی رسا شام دے رات میرے کندے کون کر دی تو جو بابے کول رہ دیئے میں کوئی رسا میرے پیرات ملما کون لے دی جینے پیرائے گل کی دیئے دوئے مصروفت مچے دلا کر دیئے بابا میرا آخری سلام ہوئی تو جان تیرا اللہ جانے میں تا شام ویدی پہیا میرا حکا برا بچ گیا ہے دیکھ کے زینب سردار تھا وہ بیردار دیکھ کے زینب سردار تھا وہ بیڑیاں پہنے ہوئے عابد بیمار تھا وہ بیردار دیکھ کے زینب سردار تھا وہ ننگے سر حرام نبی اور نگاہوں کے وہ تیر ننگے سر حرام نبی اور نگاہوں کے وہ تیر دیکھ کر روتا رہا سر بازار تھا وہ بیڑیاں پہنے ہوئے عابد بیمار تھا وہ
ستارے ٹوٹے آسمان کیوں نہ پھٹا کیوں نہ ستارے ٹوٹے سنگ کپیوں کے جواب بھر دربار تھا وہ بیڑیاں پہنے ہوئے عابد بیمار تھا وہ سر اٹھائے ہوئے دربار میں زنجیروں کے ساتھ سر اٹھائے ہوئے دربار میں زنجیروں کے ساتھ صبر کی بن کے کھڑا آہنی دیوار تھا وہ بیڑیاں پہنے ہوئے عابد بیمار تھا وہ دین رب خاور آزاد رہے دنیا میں دین رب خاور آزاد رہے دنیا میں اس لیے توق و سلاسل میں گرفتار تھا وہ بیڑیاں پہنے ہوئے عابد بیمار تھا وہ بیردہ دیکھ کے زینب کو سردار تھا وہ Assalamu alaikum. I'm here to greet you today on this most solemn of days. The mayor extends his condolences and wishes he could be here with you today. Unfortunately, he's not able to be here, so he sent me. My name is David Donnelly. I'm a former councilman here in Jersey City, and I'm one of his senior aides. We pray for you today, and we pray with you today, that as a community, we can move forward and pray and worship together. That we can all worship Allah as we see fit, as good Muslims, as good Americans. And we welcome you here today. And we will protect your freedom of religion, as always, here. So, on this day of Ashura, we thank you for being a part of our community. Thank you so much. My brothers and sisters, my fellow humans everywhere, we came here today because we have a message we want to convey to you, all our human brothers everywhere, whatever your color, whatever your religion, whatever your belief, whatever your ethnic origin, we came here and we have a message for all of you.
1400 years ago, a good man, a noble man, a monk, a priest, a noble person, a climax in his nobility and his manners and his behavior, lived on the face of this planet. His name was Al-Husayn ibn Ali. All people lived during the time of Al-Imam Al-Hussein. They testify to the nobility, generosity of that man, a man of behavior, a man of manner, a man of ethics, a man who was kind to everybody, especially to the orphans, a man who was at the help of any person who need him regardless of his religion. The only thing this man has committed, that he refused a tyrant to take over on the nation of Islam, and he didn't challenge him with any armed forces. He just say no. He just say no, but he has been deprived to say no and stay safely at home. So he has been ordered to either he give allegiance and participate in the process, or to be killed and executed on the spot. When the Imam Hussein refused and he abandoned the Medina, trying to escape with his life, with his family, with his household, the authority, the new tyrant regime, refused to allow him to do that and keep purchasing him from city to city and from town to town with only one purpose: to execute and finish him up. Finally, they trapped him at the plain of Karbala in Iraq. They trapped him with his family in a totally civilian caravan full of women, children, elderly, sick people, no fighters, no army. A civilian caravan of about 100 persons. They intercept him and they surround him with an army formed of 30,000 fighters. Can you imagine that? 30,000 fighters of our fellow humans. 30,000 army against a civilian caravan of just 70 persons. All of them are civilians. And the confrontation took place after they cut the water from this civilian, totally civilian caravan. And then finally they insist to finish up all these civilians on the plains of Karbala. That has happened on the day of the 10th of the Muharram. Nobody was like Imam Hussein or suffered like Imam Hussein. And no tyrant in the whole world were like the tyrants during the time of Al-Imam Al-Hussein alayhi salam. Let's all the historians testify for this. Yes, history is full of massacres everywhere and every now and then. But please tell me which time where a 70 person has to face an army of 30,000? It never happened before in the history. Even during the Tatarian and Hulagu and all these dark times, it never happened. Tell me when all the supporters of Al-Imam Al-Hussein has been killed and cut to pieces, and now the Imam stand alone, and this was not enough for this cursed army to stop fighting and declare ceasefire, because they have in front of them now just one person, and even at that time they didn't take this order, and they keep fighting even while they are facing just one single man. Tell me when that happened in the whole of the history of the human being. Tell me whoever suffered that type of death which Al-Imam Al-Hussein alayhi salam has suffered. Tell me who of the victims of all the massacre on the whole history, who of them after he has been killed, his head has been chopped, and if that was not enough,
Tell me which victim in the whole history of the world after his death the horses come to step and crush their bodies. Tell me who did that. Even Adolf Hitler didn't do that with the Jews. Even Hulaku didn't do that. Never a tyrant in the whole world can do that. Tell me whoever in the history of the tyrants dare to leave abandon the dead body of his victim on the desert without even a burial. Nobody has ever dared to do that. Even Qabil, after he killed his brother Habil, he looked for some way to bury his brother. While Imam Hussein alayhi salam stayed for 3 days without burial. Tell me who of the victims of all the tyrants of the world has suffered like Imam Hussein when he carried his few days old son, baby, newborn. He carried to him asking the people for just a sip of water for this newborn. But what was the answer of the big respected army? The answer was an arrow to cut, to slaughter the very young child in the arm of his father. That was the answer to Imam al-Hussein alayhi salam. My brothers, my humans everywhere, because we left those criminals in the history to escape with their crime in the history, and we didn't condemn them as a humans because the crime was against Imam al-Hussein was not against the crime against the Shia. It was a crime against all humanity, against all human beings, against all human principles. The case of Imam Hussein alayhi salam is not a case belonging to a Shia or the group of people. No, it belongs to the whole humanity. Because we abandoned those people in the history and we didn't condemn those criminals at that time. That is why until now we find people among us who respect those criminals in the history, and they send salam to them and consider them as Sahaba and consider them as saints. They should never be touched while they are criminals and the worst criminals on the face of the earth. Because we left that cursed roots, it keep growing deep in the ground, and it start to give us now the cursed tree of terrorism everywhere in the world. Yes, that is the tree which has been planted 1400 years ago in Karbala. Now we are testing all humanity, the taste, the bitter taste of these fruits of terrorism everywhere. Tell me by Allah subhanahu wa ta'ala, 12 years ago when this World Trading Center has been exploded and 5,000 persons lost their life, it didn't differentiate if they are white or black, Jews or Muslim or Christian. Just they have been exploded because they are human. Who did that? Who did that? They are the inheritors of those criminals 1400 years ago. They are the same people who are shedding our bloods now everywhere. Look what happened in Pakistan. Look what happened in Rawalpindi just a few days ago. People being killed for nothing just because they love for Imam Hussein. Can you imagine something like that? A person being punished for just his love for a person has been killed and tortured 1400 years ago. Tell me where we can find something like that. The lovers, the followers of Imam Hussein are being killed everywhere in the streets of Pakistan and Afghanistan, in Syria and Lebanon, in Al-Bahrain and even in Egypt. 5 people has been beaten to death in the street of Cairo just because they are a lover of Imam al-Hussein alayhi salam. Look what was happening in Iraq, where is hundreds every day are being exploded and killed and their blood has been shed because of their love to and respect to Imam al-Hussein. Does the humanity approve that? If they approve that, now they test the result because terrorism
does not know any watan or any place or any person. Terrorism is terrorism. That is the terrorism which has been started during the time of Al-Imam al-Hussein, and Al-Imam al-Hussein alayhi salam was the first victim of that terrorism, which is now covered most of the world, while the world declared a holy war against that terrorism. Our brothers, we shouldn't keep silent while the blood of our brothers are being shed everywhere. The blood of our brothers are being shed for nothing rather than loving of Imam al-Hussein. We can't keep silent for that. We didn't have excuse. Why? Because we are here, live very few miles across the river from the capital city of the whole world, from New York. Yes, my brothers, next year, inshallah, the procession in Manhattan will not end at the doorsteps of the Pakistani embassy, because the tragedy of Imam al-Hussein does not belong to any person or any country. It should end at the doorsteps of the United Nations. Yes, we let our voice be heard in the United Nations, that we are against terrorism, against ourselves and against our people and against any human being, whoever he is and wherever he lives. Yes, our brothers, that is our duty and that is our message, and we will never stop carrying this message to the United Nations. Every time a massacre being committed against our people, against the lover of Imam Hussein, we have to put an end, all humanity together, to put an end to this cursed tree of terrorism, which has been started from the time of Yazid ibn Muawiyah, la'natullahi alayh, and it kept growing and growing until it reached our time now, while it keep consuming a lot of victims every year and every time since that time until now. Let's say together with one voice, لبيك يا حسين، لبيك يا حسين، لبيك يا حسين. Let's the whole world listen to this word, which should shake the whole world. لبيك يا أبا عبد الله، لبيك يا أبا عبد الله، لبيك يا حسين. صلوات على محمد وآل محمد. سب سے پہلے یہ ہے، میں انشاءاللہ 2 منٹ میں کنکلوڈ کروں گا. سب سے پہلی بات تو یہ ہے کہ ہر امام نے ہمیں ہر وقت میں یہ طریقہ بتایا ہے کہ ہمیں کس طرح سے ظالم کے خلاف کھڑا ہونا ہے. امام علی علیہ الصلوۃ والسلام، اس کے بعد امام حسن علیہ الصلوۃ والسلام خاموشی، اس کے بعد امام حسین علیہ الصلوۃ والسلام، اور تمام ائمہ نے ہمیں یہ بتایا ہے کہ ہمیں کس دور میں کس طرح ظالمین کے خلاف اپنا ایکشن لینا ہے. آج کل کا دور پروپیگنڈے کا دور ہے. ایک دور وہ تھا کہ جب ابو طالب کی بیٹیوں کے چادروں کے پرچم بنائے گئے تھے اور وہ بازاروں میں آئے تھے اور وہ لہو سے ان کے اوپر لہو لگا ہوا تھا ابو طالب کے بیٹوں کا. آج کل زمانہ ہے پروپیگنڈے کا. میں آپ سے درخواست کروں گا کہ یہ پٹیشن جو آپ کے سامنے پیش کی جا رہی ہے، سو آئی ایم جسٹ گوئنگ ٹو ریڈ اٹ، لیکن آج کل پاکستان کی جو حالت ہے اس کے بارے میں افتخار عارف صاحب نے کہا تھا کہ نخل گل کے خس و خاشاک سے خوف آتا ہے. نخل گل کے خس و خاشاک سے خوف آتا ہے، جس کا وارث ہوں اسی خاک سے خوف آتا ہے. جس کا وارث ہوں اسی خاک سے خوف آتا ہے. رحمت سید لولاک پہ کامل ایمان، رحمت سید لولاک پہ کامل ایمان، امت سید لولاک سے خوف آتا ہے. اب میں یہ پٹیشن پڑھوں گا جو کہ کل پاکستان کونسلیٹ کو دی جائے گی انشاءاللہ. We the followers of Ahl Bayt express our deep concern over the riots of Rawalpindi, Multan, Chishtiya, Bawalnagar and other parts in Pakistan. We the followers of Ahl Bayt want to send a clear message to the world that we are standing hand in hand with our brothers in Islam who are suffering in latest
inhumane actions in Pakistan. We, the followers of Ahl-Bayt, want to prove that no power on earth can create a rift in our unity and brotherhood. We, the followers of Ahl-Bayt, strongly want to show our emotions over the erroneous action of setting fire on Imam Bargah, places of worship, and putting the Azadarane Hussain lives in jeopardy. We, the followers of Ahl-Bayt, strongly condemn this incident and call on the Pakistani government to take immediate and swift action to punish those responsible and prevent future such incidents. So please raise your hand. We are going to send this to Pakistan consulate. Labbaik ya Hussain! Labbaik ya Hussain! Labbaik ya Hussain! بہت شکریہ. اب میں گزارش کروں گا ہمارے ایک نوجوان جو کہ رٹکرز یونیورسٹی سے ہیں، بردر حسن علی، کہ وہ اسلام کے لیے یہاں پہ تشریف لائیں. بردر حسن. بر محمد و آل محمد صلوات. محمد و آل محمد صلوات. بلند ہو کے رہا مقام سید عالم، بلند ہو کے رہا جسے دبایا تھا وہ غم، بلند ہو کے رہا کپر چہوں بلند ہو کے رہا. وہ سوال دے فاسق کو دیکھ بھال لیا، نہ بھائی تھا تو بہن نے علم سنبھال لیا. مقام سید عالم بلند ہو کے رہا. بلند ہو کے رہا جسے دبایا تھا وہ بلند ہو کے رہا. کہ شور گریا ماتم بلند ہو کے رہا. خدا کے دین کا پرچم بلند ہو کے رہا. سوال بیلتے فاسق کو دیکھ بھال لیا، نہ بھائی تھا تو بہن نے علم سنبھال لیا. مقام سید عالم بلند ہو کے رہا. وہ بہن حسین کا انکار بن کے اٹھی ہے، جلال حیدر کردار بن کے اٹھی ہے. جو دب سکے نہ وہ جھنکار بن کے اٹھی ہے. وہ علی کی بیٹی علمدار بن کے اٹھی ہے. علی کی بیٹی علمدار بن کے اٹھی ہے. نہ دے گی ظلم کو بڑھنے کا راستہ دینا، قدم قدم پہ بنا لے گی کربلا زینب. مقام سید عالم بلند ہو کے رہا. وہ اکیلی تھی مگر ایک کائنات لے کے چلی. پایا میں روزہ ہر جو زکات لے کے چلی. غم حسین کا سرمایہ ساتھ لے کے چلی. اجل کی گود سے نکلی حیات لے کے چلی. وہ خدا کے دین کے جادے اسیر ہو نہ سکے، گلا بندھا تھا ارادے
اسیر ہو نہ سکے مقام سید بلند ہو کے رہا چلی جو قید سے چھٹ کر بطول کی دختر پکارتی تھی کہ بھیا تیری ہے باہر کہاں ہو محمد اٹھو علی اکبر مٹھائے کون مجھے ہائے اب ہماری پر وہ بہن تو کہنی ہے فریاد اپنے بھائی سے کوئی پکارنے عباس کو ترائی سے مقام سید بلند ہو کے رہا وہ بہن حسین کا انکار بن کر اٹھی ہے جلال حیدر کرار بن کر اٹھی ہے جو دب سکے نہ وہ جھنکار بن کے اٹھی ہے علی کی بیٹی علمدار بن کے اٹھی ہے نہ دے گی ظلم کو بڑھنے کا راستہ زینب قدم قدم پہ بنا دے گی کربلا زینب مقام سید بلند ہو کے رہا